أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي جعل الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان وفضل زمانا على زمان كما فضل مكانا على مكان وإنسانا على إنسان ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي هدانا إلى الخيرات ومنها صوم عاشوراء يوم الحسنات ونهانا عن المنكرات ومنها ما ابتدعوا فيه من المخترعات صلى الله عليه وعلى آله وأصحابه الذين أقاموا الدين الواجبات منها والمندوبات وأبطلوا رسوم الجاهلية المحرمات منها والمكروهات وسلم تسليما كثيرا. أما بعد فقد حان يوم عاشوراء للناس فيه معروفات ومنكرات ظلمات فمن الأول استحبابا الصوم فيه فقد قال رسول الله صلى الله عليه وسلم أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم وقال عليه الصلاة والسلام صيام يوم عاشوراء أحتسب على الله أن يكفر السنة التي قبله وقال عليه الصلاة والسلام صوموا عاشوراء وخالفوا فيه اليهود وصوموا قبله يوما وبعده يوما وكان عاشوراء يصام قبل رمضان فلما نزل رمضان كان من شاء صام ومن شاء أفطر. ومن الأول إباحة وبركة التوسعة فيه على عياله فقد قال عليه الصلاة والسلام من وسع على عياله بالنفقة يوم عاشوراء وسع الله عليه سائر سنته. ومن الثاني اتخاذه عيدا وموسما واتخاذه مأتما من المراثي والنياحة والحزن بذكر مصائب أهل البيت واتخاذ الذرائح والأعلام وما يقاربها من الملاهي والشرك والآثام. أعوذ بالله من الشيطان الرجيم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره.
الحمد لله أستعينه وأستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا أعوذ بالله من الشيطان الرجيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على محمد وأزواجه وذريته قال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وأشهدهم في أمر الله عمر وأصدقهم حياء وأقضاهم علي وفاطمة سيد النساء أهل الجنة والحسن والحسين سيدا شباب أهل الجنة محمد رسول الله وأحمد رسوله اللهم اغفر للعباس وولده مغفرة ظاهرة وباطنة لا تغادر رضوان الله تعالى عليهم أجمعين الله في أصحابي لا تتخذوهم غرضا من بعدي فمن أحبهم فحبي أحبه ومن أبغضهم فيبغضي أبغضه وخير أمتي قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم والسلطان الله في الأرض من نهانا سلطان الله في الأرض هانه الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروني أذكركم واشكروا ولا تكفرون الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وأصحابه أجمعين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد وبارك وسلم إله العالمين يا أرحم الراحمين يا أكرم الأكرمين يا غفار يا رحمن يا حنان يا منان يا ذا الجلال والإكرام سبحين معك وعام رحمون إله العالمين يا أرحم الراحمين تمام سلمان المظلومين بمغفرة فرمان إله العالمين همان الدين وزير قالب سد إله العالمين بمغفرة فرمان دون سوق جنة الفردوس على مقامك فرمان إله العالمين سبح قلوبهم يوم فرمان إله العالمين كرم رحمة نازل فرما إله العالمين كون سب وغريب رحمة فرما إله العالمين ہمارے تمام گناہوں کو معاف فرما إله العالمین ہمارے ہر قسم کے گناہوں کو معاف فرما الہ العالمین ہر قسم کے گناہوں سے توبہ کرتے ہیں ہماری توبہ کو قبول فرما الہ العالمین یا ارحم الراحمین ہمیں اپنی توبہ پر استقامت نصیب فرما الہ العالمین ہر لمحہ ہر گھڑی تیری معصیت اور نافرمانی سے بچنے کی توفیق
عطا فرما۔ الہ العالمین حاضرین میں اسپتالوں میں گھروں میں جتنے بھی حضرات بیمار ہیں، جتنے بھی حضرات اپنے بیماروں سے متعلق دعاؤں کی درخواست کرتے ہیں، الہ العالمین تمام بیماروں کو شفاء کاملہ عاجلہ مستمرہ مستقلہ عطا فرما۔ الہ العالمین تمام بیماروں کی بیماریوں کو لے رفع درجات معاف ہونے کا ذریعہ بنا۔ الہ العالمین تمام بیماروں کو عافیت والی صحت والی نصیب فرما۔ الہ العالمین تمام پریشان حال کی پریشانی کو دور فرما۔ الہ العالمین جن بھی حضرات بے روزگار ہے انہیں حلال روزگار کے جواب فراہم فرما۔ الہ العالمین جو رکاوٹ حائل ہے ان کو دور فرما۔ الہ العالمین یا الراحمین جو برسر روزگار ہے ان کی روزی روزگار برکت عطا فرما، دن دنیا اور آخرت کی ترقی عطا فرما۔ الہ العالمین جو بھی حضرات ناقابل ہیں ان کو قرض ادا کرنے کی توفیق عطا فرما، اپنے غیبی خزانے سے ان کی مدد فرما۔ الہ العالمین جتنے بھی حضرات بے اولاد ہیں انہیں نیک اور صالح اولاد عطا فرما۔ الہ العالمین جو صاحب اولاد ہیں ان کی اولاد کو صبر و عطا فرما، آنکھوں کو ٹھنڈک اور آخرت میں ذریعہ نجات بنا۔ الہ العالمین یا ارحم الراحمین ہم سب کو پنجوں پر نماز با جماعت ادا کرنے کی توفیق عطا فرما۔ الہ العالمین یا ارحم الراحمین فرائض کے ساتھ ساتھ سنت اور نوافل کو اتمام کرنے کی توفیق عطا فرما۔ الہ العالمین ہمارے مساجد کو نمازیوں سے آباد فرما۔ الہ العالمین جو ہمارے بھائی بہن نماز کا اہتمام نہیں کرتے الہ العالمین ان کے دلوں کے اندر نماز کی اہمیت عظمت پیدا فرما اور انہیں بھی نماز کی پابندی نصیب فرما۔ الہ العالمین دنیا کی کسی بھی کونے مسلمان پریشان حال ہے اور سب کی پریشانی کو دور فرما۔ الہ العالمین ان کی جان و مال کی حفاظت فرما۔ الہ العالمین ان کی عزت اور ان کی حفاظت فرما۔ الہ العالمین حق و غالب و باطل کو مغلوب فرما۔ الہ العالمین یا ارحم الراحمین پوری دنیا کے اندر اسلام و غلبہ نصیب فرما۔ الہ العالمین ہم سب کا خاتمہ ایمان پر فرما۔ الہ العالمین ایمان پر استقامت نصیب فرما۔ الہ العالمین مرنے سے پہلے موت کی تیاری نصیب فرما۔ الہ العالمین یا ارحم الراحمین عالم برزخ کے تمام مراحل ہمارے لیے آسان فرما۔ الہ العالمین نگر کے سوالات ہمارے لیے آسان فرما۔ الہ العالمین جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی شفاعت نصیب فرما۔ الہ العالمین دنیا کے تمام مسلمانوں کو حرمین شریفین زیارت نصیب فرما۔ الہ العالمین جن بھی حضرات مقتل فوقتل گاہ بہا ہے دعاؤں کو درخواست کرتے ہیں ان کی اور تمام حاضرین کو معاشی حسنہ نیک تمنائیں اور جائز حاجات کی تکمیل فرما۔ الہ العالمین جن بھی حضرات مساجد کے ساتھ اور مدارس کے ساتھ تعاون کرتے ہیں ان کے اموال یا ان کی عمروں میں برکت عطا فرما، ہر قسم کی آفات سے بلیات سے محفوظ فرما۔ الہ العالمین ہم جو گنہگار خطا کار ہیں ہم اس لائق نہیں کہ ہماری دعائیں قبول کی جائے، لیکن الہ العالمین آپ اس میں غفور ہے، آپ غفار ہیں، آپ رحمان ہیں، آپ محض اپنے فضل و کرم اور جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے فضل سے ہماری دعاؤں کو قبول فرما۔ اللہم آمین۔ اللہم صلی علی النبی الامی الکریم۔ سبحان ربک رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين برحمتك يا ارحم الراحمين۔